لېكسىيەمىزنى داۋاملاشتۇرىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيە. مۇشۇ يەرگە چۈشۈپ چېقىلىپ كەتمىسۇن جۇمۇ، ۋەتەندىشىم، ئەۋەتىپ قويۇپ قوياي مۇشۇ يەرگە. بىز دېدۇق يۇقىرىدا ۋەتەنداش، ياپونىيەدە، خىروسىما ئارىلىدا ياكاۋا ئۆلكىسىدە، ياپونىيە ساھىبخانلىقىدا يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ، غەربتىكى تەرەققىي قىلغان سانائەتلەشكەن دۆلەتلەر گۇرۇھىنىڭ يىغىنى ئېچىلدى، يىللىق يىغىنى ئېچىلدى دېدۇق. بۇنىڭغا قارىمۇ قارشى ھالدا جۇڭگونىڭ شيەن شەھىرىدە جۇڭگو ئوتتۇرا ئاسىيا دۆلەت باشلىقلىرى يۇقىرى دەرىجىلىك يىغىنى ئېچىلدى دېدۇق. ھازىر بۇ يىغىننى شىئەندە چاقىرغانلىقى، بۇ تاڭ دەۋرىدىكى پايتەخت دەپ ئاتالغان شىئەنگە چاقىرىلغانلىقى، بۇنىڭ كۆپ قەۋەتلىك، كۆپ قەۋەتلىك سىمۋوللۇق مەنالىرى بار، ۋەتەنداشلار. بۇ توغرىدا سۆزلەشكە توغرا كېلىدىغان، مەسىلەن، گۈللەنگەن تاڭ ئىمپېرىيەسى دەۋرى ياكى گۈللەنگەن تاڭ ئىمپېرىيەسى مەنزىرىسى دەيدىغان بۇ گەپلەر ئۈستىدە گەپ قىلغاندا، ئاۋۋال ئۇيغۇرنىڭ تارىخچىلىرى، پروفېسسور قاھار بارات ئەپەندى، پروفېسسور قۇربان ۋەلى ئەپەندى، شۇنداقلا دوكتور نەبىجان قاتارلىق ئەربابلار سۆزلىشى كېرەك. بىز بۇ تارىخ ساھەسىدىكى ئادەملەر ئەمەس. ئانچە-مۇنچە ئۆگىنىپ قويۇۋاتقان ئادەملەر بىز. سۆزلىشى كېرەك، تاڭ دەۋرى دېگەن، گۈللەنگەن تاڭ دەۋرى دېگەن نېمە؟ بۇ تاڭ دەۋرىدە ئۇيغۇرلارنىڭ ئورنى نېمە؟ ھەتتا جياڭ زېمىن جېنىدا شۇنداق دېدىكى، بىر ۋاقىتتا تاڭ سۇلالىسىنى قۇرۇپ چىققانلار ئۇيغۇرلار دېگەن گەپنى قىلدى. بۇ بەلكىم مىللەتلەر ئىتتىپاقلىقى ئۈچۈن دېيىلگەن گەپتۇر. لېكىن تارىخنىڭ ئەسلى نېمە ئىكەنلىكىنى سىز بىز تازا بىلىپ كەتمەيمىز. شۇڭا ئۇيغۇرنىڭ يۇقىرىقى مۇتەخەسسىسلىرى بۇ توغرىدا بىر نېمە دېيىشى كېرەك. بۇ يەردە ھازىر بۇنىڭ شيەن شەھىرىدە ئېچىلىۋاتقانلىقى، ئوتتۇرا ئاسىيانى تۈنۈگۈن دېدۇق، يىپەك يولى، پالان-پۇستان دېگەنلىكى، بۇ يەردە ھازىر قوزغىلىۋاتقان ئەڭ مۇھىم مەسىلە ئوتتۇرا ئاسىيانى قانداق مۇستەملىكە قىلىش مەسىلىسىدۇر. چۈشەندىڭىزمۇ؟ جۇڭگو ئوتتۇرا ئاسىيا ئورتاق گەۋدىسى دېگەن نەرسىنى كۆتۈرۈپ چىقتىغۇ. بۇ دېمەك قىپقىزىل، قىزىللاشقان قىپقىزىل مۇستەملىكىچىلىك سىياسىتىدۇر. ئوتتۇرا ئاسىيا جۇڭگو ئورتاق گەۋدىسىنى كۆتۈرۈپ چىقىش قىپقىزىل، يەنە ئېيتىمەن، قىپقىزىل مۇستەملىكىچىلىك سىياسىتىدۇر. شۇڭا مۇشۇنىڭغا قارىتا سېلىشتۇرۇپ ئۆزئارا، ئۆزى بولسىمۇ، تازا چوڭقۇرلاپ كىرمىگەن بولسىمۇ، فرانسىيە خەلقئارا رادىيو ئىستانسىسىنىڭ يازغان بىر پارچە ماقالىسى باركەن، مەن بۇنى لېكسىيە قىلىپ، بۈگۈن ۋەتەنداشلارغا تاپشۇردۇم. ماۋزۇ مۇنداق. شى جىنپىڭنىڭ گۈللەنگەن تاڭ دەۋرى پەيتلىرى غەزەپ ئىچىدە غايىب بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 20-كۈنى فرانسىيە خەلقئارا رادىيوسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. شى جىنپىڭنىڭ جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى. كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. شى جىنپىڭنىڭ جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى بىلەن يەتتە دۆلەت گۇرۇھى يىغىنىنىڭ ئىلگىرى-كېيىن ئېچىلىشى ئۈزەڭگە سوقۇشتۇرۇش پۇرىقىغا ئىگە يىغىنلار ئىدى. جۇڭگودا ئالاقىدار مەتبۇئاتلار ئاشكارىدىن ئاشكارا مۇنداق دېدى: جۇڭگو شىئەندە يولغا قويغان كۆپ تەرەپلىك سۈزۈك ئېقىم بىلەن سېلىشتۇرغاندا، يەتتە دۆلەت گۇرۇھىنىڭ ئاچقان يىغىنى دۇغ سۇ ئىدى ياكى سۇنىڭ دۇغى ئىدى. بىراق دائىرىلەر شىئەن شەھىرىدە پەيدا قىلغان تاڭ دەۋرى گۈللىنىش دەۋرى تەرەپ-تەرەپتىن بەگلىكلەر، خانلىقلار كېلىپ تاڭ دۆلىتىگە ئولپاڭ تاپشۇرىدىغان پارلاق مەنزىرە شادلىقى ئىچىدە رەئىس شى جىنپىڭ سالاپەتلىك، مەرىپەتلىك نەزەرى ۋە كەڭ دائىرىلىك دۇنياۋى نەزىرى، رەئىس شى جىنپىڭنىڭ سالاپەتلىك، مەرىپەتلىك نەزەرى ۋە كەڭ دائىرىلىك دۇنياۋى نەزەرى يەنىلا ياپونىيەدە بىر كۈن كېيىن ئېچىلغان يەتتە دۆلەت گۇرۇھى يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنىدىن يېتىپ كەلگەن سادالار بىلەن قالايمىقانلىشىپ كەتتى. جۇڭگو تەرەپنىڭ شەنبە كۈنى، يەنى 5-ئاينىڭ 20-كۈنى دەرغەزەپ بىلەن ئىنكاس قايتۇرۇشى ۋە يەتتە دۆلەت گۇرۇھى جۇڭگوغا قارا چاپلىدى دەپ تەنقىد قىلىشى ساھىبخان دۆلەت ياپونىيە قاتارلىق دۆلەتلەرگە قاتتىق نارازىلىق بىلدۈرۈش بىلەن خۇلاسىلەندى. ئامېرىكا، ياپونىيە، گېرمانىيە، ئەنگلىيە، فرانسىيە، ئىتالىيە ۋە كانادا قاتارلىق يەتتە دۆلەت ئوخشاش بىر كۈندە ئاخبارات ئېلان قىلدى ۋە ئاخبارات كەلگۈسى جۇڭگو بىلەن بولىدىغان مۇناسىۋەتتە بەلگىلەندى. ئۇكرائىنادا قانچىلىغان ئادەملەر دەپسەندە قىلىنىۋاتىدۇ. ئاخباراتتا مۇرەسسە قىلىنىدىغان ئورۇن يوق دېيىلدى. بىز جۇڭگو ھۆكۈمىتىنىڭ رۇسىيەگە بېسىم ئىشلىتىپ، تاجاۋۇزچىلىق ئۇرۇشىنى ئاخىرلاشتۇرۇشىنى، رۇسىيە ئارمىيەسىنى ئۇكرائىنادىن دەرھال پۈتۈنلەي شەرتسىز چېكىندۈرۈپ چىقىپ كېتىشىنى مۇراجىئەت قىلىمىز، دېيىلدى ئاخباراتتا. جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزدى. جۇڭگو ئوتتۇرا ئاسىيا يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزدى. بۇ يىغىن خوجايىن ئاكىسىنىڭ ئەنئەنىۋى تەسىر دائىرىسىدە ئۆزىنىڭ سەھنىسىنى كېڭەيتىش دەپ قارالدى. دەرۋەقە، جۇڭگو تەرەپ تارقاتقان سۈرەتلەر ۋە ۋىدېئو فىلىملەردىن قارىغاندا، ھەممە نەرسە كۆڭۈلدىكىدەك. شى جىنپىڭ قەدىمكى شەھەر شىئەندە مىسلىسىز مۇراسىم ئۆتكۈزۈپ، ئۆزىنىڭ قەلبىدىكى گۈللەنگەن تاڭ دەۋرى بويىچە ئوتتۇرا ئاسىيالىق ئولپاڭ تاپشۇرغۇچى قىممەتلىك مېھمانلارنى كۈتۈپ ئېلىپ، تېخىمۇ زىچ ئۇيۇشقان جۇڭگو ئوتتۇرا ئاسىيا ئورتاق گەۋدىسىنى تىكلەپ چىقماقچى بولدى ۋە سەن ياخشى، مەن ياخشى دېيىشىپ، ئوتتۇرا ئاسىيادىكى بەش دۆلەتكە 260 مىليارد خەلق پۇلى تەقدىم قىلىپ، ئۇكرائىنا ئۇرۇشى توغرىسىدا ئېغىز ئېچىپمۇ قويمىدى. يەتتە دۆلەت گۇرۇھى مانا مۇشۇنداق گۈزەل شىئەن شەھىرىدە بېيجىڭنى رەنجىتتى.